gjë, në vendën u qenë uri atë njës bulten e kërdi e varbashu dhe despeke dhe sërnu që. Rekhasëna Daesh e gjëdu alien Turkia u bashurva i rishi të lëbje dhe dike, u gjëjshë suar lë gundawari Afrini, pa gjëroke e hrezi e rezgar dike. Fërrokejn Ferenci bargëhin Daesh e lë rëqaj armaj dikin u berevani Amerikë dhe bëgja, hezin demokratik karen bajar e rëqaj gjë kontrol dikin. Dhe roja yekem da rejima Suri agarbes li lazıqiye bin pek dike. U da nuslandan injinefe bu jara duyem te paşkista. Le bajare tel aybede grupa ke çakdarın Daesh irişi halin hezin Suriye demokratik le bajir kirin o hezin demokratik ji aliye xava bersava wandan. U şerd navbara her du aliyan da qawumin. Hinçalak vanan jë bajare të lëbjede jë Orient News ra diyar kërin ko grupa ke çakdarin Daeshe jë aliye Türkiye va derbasi bajir bun u irişi navendin asayişin bajir kërin u hezin Kurdi jë aliye xava bersava wandan u pevçinin tund dina vara her du aliyan da rudana. Her vusa firrokeyin hevgirtina navnetewi jë dë şerda beşdar bu u çakdarin Daeshe ku dë mala walatiye binave Ismail el-Anizi da bëgjih bubun të baran kërin. Ku dë enjame da hamu çekdarin Daeshi hatin kushtin, u endame malbata el-Anizi jë hamu jan jiyan akhwaj desdan, u hin shar da derdora bajaroke ayn arusa berdavala. Jualiye xova berdavke fermiye hizaniye pegare dur khalil diyar kiriye ko çatayin Daeshe jihila Türkiye va irişi bajaret el abyade u sülub kirine u irişi wanji hatuna puç kirin. Daha feyvine keda legal ajans Reuters berdavke fermiye ye pegare dur khalil dazanin ko çatayin Daeshe jidu aliyan va irişi el abyade kirin. Jarake jualiye bajaroke sülub va u jarake dinji jualiye Türkiye va iriş kirin. U hizaniye pegare u asayiş bersava wandan ko dhe shërda hëgjmarek shërvan kështi u brindar ketën u hamu qëtejn Daeshi hatën e kështën. Redur Khalil Domandije ko tevi herdu irish hatën e push kërin, le tëkhmin heja ko hin qëte nav bajir dhe hëbën. Le gundawarë sërekaniya rekhësëna Daeshi irishi rebendake hezin Kurdi betërën beleke majin kiri kiriye ko dhe enjame da hëgjmarek shërvanin Kurd brindar ketën e. Hinçalak vanan, jë gundawarë sërekaniye jë Orient News ra da diyar kirin ko rekhësëna Daeshe, irişi rebendake hezin Kurdi lë navçaya qeyrawan ya dinavbara bajarin sërekaniye u dirbasiye da betërën beleke majin kiri kirin. Haman çalakvanan dana zanin ko şervanin Kurd, bëhemu çakan ev tërëmbil armaç kirin u bëri bëghecin rebende ev tërëmbil teqiya, ko da encame da hecmarek şervanin Kurd birindar ketin. Fermandariya gishti ya hezin Suriye Demokratik, encamin operasyona çend rojin bori di kongreyki rojnima vanida le bajare şedda de diyar kirin, ko heza wan 2400 kilometr çar goşa rezgar kirine. Berdevke fermi ye hezin Suriye Demokratik talal solo diyar kiriye ko hezin Suriye Demokratik, di operasyona xada 315 gond u bakhçe jere khisna Daeshe rezgar kirin. Her vusa salo da zanin ko de hezin wanda de 375 çekdarin Daeshe kushti u termin 55 çekdari jiti bin deste wandana. Salo domandiye ko hezin wan neh çekdarin Daeshe dilgirtin u su se terimbelin Daeshe yin mayin kiriji taqandin. De daviye da taral salo gotiye ko de anjama şerda 20 şervanin hezin Suriye Demokratik jiyana xoş dastana. Le bajare Halebe, Jenuva, Cebhet al-Nusra ve Ahrar al-Şam ta Haşiq Maksud be topin haune u moşakin cehennem to baran kirin. U hata zanin ku hecmarek je walatiyin Kurd birindar ketin. Hinç alakvanan je ta Haşiq Maksud diyar kirine ku hin Cebhet al-Nusra ve Ahrar al-Şam u hecmarek ketibeyin din de to baran Haşiq Maksud da berdavamin u malin walatiyan bi hoviti to baran dikin. U lguri haman çalakvanan ku da encama to baran da hecmarek walatiyen Kurd birindar ketin de navvan da zarok jihabun. Le Bakuri gundawari Halebe hezin Artesha el-Suwar ya Giridaya hezin Suriye Demokratik bajarok ehrize ko pirraniya sivilin ve Kurdin jidest hezin rejima Asad rezgar kirin.
نویزگه راگیهاندنه یا ارتش السوار ده خویانیه که ده راگیهاندیه که دوه دانه ایواری لباکوری گندواری حلب هیزن به باجروگ احرزه پشتی پفچینین تند به هیزن رژیم سوری را کنترل کرن که ده انجام وی اوپرسیونه ده بهتری یانزلش گرن رژیم هاتن کشتن هجای گوتنه یا که هیزن رژیم باجروگ احرزه بریا ده روژان جه دست ریخستن داعش درخسته بود لی گندوار عزاز دوه جبهت النصر و احرار الشام ایریشی بارگه نهزن سوریه دموکراتی کرن و شرد نبرا هر دو آلیان درکت بی کو تزیان جانی جه هر دو آلیان و چه ببن لی گوری هین جدرین لشگری کو دل گندوار حلبه دانزانین کو جبهت النصر و احرار الشام و حوال نوی ایریشی بارگه نهزن سوریه دموکراتی که لگند منخ این دقنا و براد عین دقنا ین لگندوار عزاز کرن او پفچونین تون دنا وره هر دو آلیان دا درکتن هوله بیکو تزیان جانی جه هر دو آلیان دا چه ببه لولات امریکا پارتیا یکتیا دموکرات پیاده آمده کارین وکرنه نونرتیا خواه لواشنطن دگه نونرکی پیاده لماسکویه ده خویانیه که ده دستیشان کریه که او آمده کارین دکن دا که نونرتیا روجاوه لبای تخت امریکا واشنطن جی وکن هر وسا همه نونری دا زانین که پیاده هول ده که آلمانیا و فرانسه جی نونرتیا خواه که و پیوندیان به حکومت وان ولاتان را بردوان دکن وزارت بروانی امریکی پنتاگون دیار کریه که ریخصنا داعش لباکوری سوری لسر دستن هیزن سوریه دموکراتی شکست و تخمین هیا که ده دمین بیدا باجار رقای جی جدست داعش پاقش بکن بردف که بناوی وزارت بروانی امریکی پنتاگون جیف دیفیتس دازانین که هیزن کردی و حوال بندن و پشتی که باجار شداد جری خصنا داعش به پشتگیری فروکه این هفگرتان نوانتوی ریزگار کرن دکارن باجار رقای جی جه همان ریخستنه به پشتگیری فروکه این وان ده دمکن نیزک دا کنترول بکن وزارت بروانی فرانسی دا دیار کرن که فروکه این وان انبارک چکان یا ریخستنه داعش لباجار رقای به ایریشک آسیمانی ویران کرن وزارت بروانی فرانسی کودریه دا خویانیه که دا دازانین که فروکین وان یین ده هف پیمانی ناونتوی دا ایرشی بارگه داعش لباجار رقای کرن ده دا خویانیه وان دا حاطیه که فروکین فرانسی کاری بون انبارک چکان یا ریخستن داعش لباجیر بگیشتی ویراندکن و هجمارک جشکدارن داعش کشتی و بریندار بخن انجمن اولکاریا ناو نتوی بگشتی پشتگیری بریارا لحفکرن امریکی و روسی جبو آگربست لسوری کرن. هر وصا اندامن انجمن اولکاریا ناو نتوی لسر آگربست اری کرن. پشتی که شانده ناو نتوی بو سوریا ستیوان دیمستورا راپورک لسر آگربست رونی کرد. و انجمن ناو نتوی جا آلی خواه جا همو آلیان خواست که لسر خالن لحفکرن روسی و امریکی بمشن. و جا رژیم اسد جی خواست که دانوستاندن جنیف بردوان بکن. لحی لکدن سروک امریکی باراک اوباما دا زانین که دی امریکا کار بکه دا آگربس لسوری بردوان ببه تذی که تخمین هیا که آگربس دوم ناکجی. پشتی جوین انجمن اولکاریا ناو نتوی لواشنطن بدایی بو اوباما دا زانین که در روژین بیدا دی جیهان چاودیری لسر ریزداری روسیا و رژیم سوری بو لحف کرنه دوی روشه دا بکه هر وصا اوباما دوماندیه که دوی بشار الاسد لسر دسلا داریه وره را کرن دا که پیش روژه کنو جه سوری را وره آوه کرن جه دستپیکا بریارا انجمن اولکاریا ناو نتوی بو آگربست لسوری و تا نها انیا شر لتواهی سوری بیدنگن لی هفریزن شورش دانا دیار کرن که رژیم سوری باجر تلبیسا لگندواری حمسه و باجر یدودا لگندواری درعه تو باران کرن و آگربست بن پی کرن در راپورا بید آگاهیم بهتر ام به هفرت همشه بکن ایرو روشا سوریه پنج سالان و گری ایپ پاش ده ندنگی توپانتی، ندنگی فروکیانتی و ندنگی تانک، فیشک و آویشتوکانتی بریارا اگربستا گوژالی انجمن اولکاریا ناو نتوی گوژالی روسیه و امریکا و هاتبو دست پیکر
او تانها هین بردوام دکا او شر لپرانیا نافچین سوریه هاتیار آوستاندن لی هفرزین شورش دانا دیار کرن گو رژیم سوری آگر بست لباجار تلبیسی یل گندوار حمسی او باجار یادود یل گندوار درعای بن پیکر و هر دو باجار با آویشتو که تو باران کرن لی شامی و گندوار ویجی تب بن پیکرن تانها چین بویا او بالا فرخانی حمیمیم یا لشکری بیدنگا او تفگر افروکین روسی تیده هاتیار آوستاندن هر وها لگوندوار لازقی حمسی و حمایجی شر و توباران هاتن راوستاندن. لباجار حلبه جی آگر بس لحمو آنیان هاتی راوستاندن جبلی گودنگ فیشکان هن تاخن حلبه هاتن بهیستن. جالی خوف شانده نونتوی با سوریه ستیوان دیمستورا دیار کر گو افرسنده کش حمو آلیان را دا گو دست بچاره که سیاسی بکن و دریه چاره سریه دی دریه آگر بسته دا دست بیبکا. هر وها دی امریکا و روسیا جاودریه الاغر بسته دریانی وزگین خودا لواشنطن و موسکو هر وها لعمان لازقیه و بارگاه نتوین یک بوی بکن و اگر بن پیکرن چه بو و شر دیس دست بیبکا دی امریکا و روسیا ولاتن گو پیشتگری آشیتیه دکن در باز بکن. لحیل کدن دی مستورا تکس کر گو دی جوین دانستاندنین لجنفی هفته هیوابی دست بیبکن و دیسی هفته ان دوم بکا و دیل سرخالین جوینین داوی تا کس بکن گو دی دا حاتبو دوی حکومت کنو ور آوا کرن و دوی دستور کنو ور دانین و دوی جی هل بجارتنین نو ین پرلمان و سروکاتی از سوریه دی حجده هیوان دا پیکورن. دی مستورا دوماند گو رژیم سوری لسر راوستاندن ایریشن آسیمانی اره کر و دی او آنها لسر درباس کرن آلیکارین بو سویلن دور پیچ کری بکن. جالی خوب نونر امریکا دنه توین یک بوید دازانین گودی آگر بست روشا جیانا گل سویه بگشتی بگوهره. لگوری هنچاف دیرن سیاسی گو اگر او آگر بست بردوان بکه دی سویه بکه روشا کنو ده و دی چاره یک سیاسی جی پیکوره. لگلو دی آگر بست بدومه ولاتین سوریه گل هندرمانه دی آرامیه ده بجین یان دی شر و کشتن بدومه. جالی خواهد شانده نونتوی بو سوریه ستیوان دی مستور دا زانین که دانوستاندنین بو آشیتی لی سوریه دی هفت هیوا بیدا دست پیه بکه و به ویکه دما وجندن دانوستاندنن دن افبر رژیم سوری و رکبریه دا دو جاران حاطیه پاش خستن. سوریان پارتیز هاو اندید انانست their willingness to participate. دی روژه یکمین جا آگر بست جه دلخوشیه به لجمگل سوریه. همو آلیان لسوریه و رژیم اسد لسر آگر بست اره کرنه و دی ایریشن آسیمانی جیورن راوستاندن. ازش همو آلیان دخوازم گو آگر بست پیک بینن. جا آلیه که دن وجی مراگهاند گو دورند بین دستن جبهت و نصره و داعشی دن آلیه کنج آگر بسته. و همه کار بکن دا گوام آلیکاریا بگهنن بیتری 107,000 سویلی گو افدمک دور پیچ کرینه. ایرو ارتش روسی دیار کریه کوان ایریشین خواهین آسیمانی لسر بریار آگربست لسوری لسر سو چار خالان روستاندیه. سکر ارکان ارتش روسی سرگی رودسکوی دیار کریه کو ارتش روسی ایریشین خواه لگوری بریار لحفکرن روستاندنه. رودسکو او یک دوماندیه کوان ایریشین خواه لحره ما کسک به تواهیش گناندن و هجمار خالن کو ایریشین بسر وانده هاتنه سکناندن سو چار خالن. سرکومار روسی فلادمیر پوتین راگهاندیه که چاره سری آشتیانه بو کریز سوری ده اپراسیونه که زحمت به. لجبلی وی تشتک نینه لجیهان با پنده دا که راستیه وی ببینن. وانی زمان که اپراسیون اگر بسته ده روش پر به چاره سری که سیاسی و ببه اگر بسر بکوه. ام برنگ کی باش فهم دکنه کوچاره سری آشتیانه با روش سوریه ده اپراسیونه که زحمت به لتشت الٹرناتیو جبلی چاره سری آشتیانه تنه یه اپراسیون آگر بسته ده روشه بر بچاره سری که سیاسی و ببه و مهوی دکن کو نتوان یک بوی و یکی فهم بکنه کو دوه اپراسیون روسی لدجی گروپ تروریست لسوریه بردوام بنه. ایرو دان ایواری هزین روسی، هزین رژیم او هزه هفیمانی نونتوی یا به سرپرشتی امریکا. ده اپراسیون خوال دیجی گروپ این کو آمده هی خواه با آگر بست راگهاندن بدن راوستاندن. لی افری کفتن، ریخستن این داعش وال نصره او هن گروپ اندنی ان تروریست با پند ناکن. او ده اپراسیون لدیجی وان ریخستن هم بردوان بن. درباره روش میدانی لسوری آژانس رویترز یا راگهاندن دیار کریه که لباکوری گندوار لازقیه سه چکدار ارتش آزاد
د ایریشک هیزن رژیم ده هاتون کشتن. هر وسا اجانس رویترز در راپور رکده دست نشان کریه که لگوندوال لازقی هیزن رژیم اسد بندن اپراسیون اگر بسته بن پیکرن اول نافچه جای ترکمانان ایریشک لدجی خالن لیواء یکمین یه بسر ارتش آزاد و پیکانین که ده انجام ده سه چک دارین وی لیوائی هاتون کشتن. لروجاوای گندوار شامین و چگیهان اورینت نیوز را گهانده که هیزن رژیم بندن اپراسیون آگربسته یا کود دمجمرین ایوارا بوری ده هاتا را گهاندن بم پیکرن. هر وسان و چگیهان اورینت نیوز ده زانین که هیزن رژیم باجاروک بالا و نافچه این بزین حرستا و تاخاجو بر یا لروجاوای شامه به پینجی موشکان تو باران کرن. ده انجام ده هجمارک جسویلان جیان خوش دستان و به دهان جی بریندار کتن. جالیه که دن ول رجلاتی گندوار شامه فروکه این رژیم باجارن دو مزمل که در اصافیر زبدین و اتایا به پنجی ایریش ناسیمانی تو باران کرن. ده انجام ده هشت سویل که دنوان ده جنو زاروک هبون جیان خوش دستان. جدر میدانی جنوچه راگهاندن که جدس پیکا راگهاندن آگربسته و ایریش و تو باران هیزن رژیم دجوارتر بویه. ده همان دمه ده هات دیار کردن کل بازار داره اجی فروکه این رژیم بهتری 76 برمیلین تقینر به سرمال این سویل انده آویتن و ده انجام ده هجمار که مزنج ولاتی این سویل بونه قربانی و هجمار که دنجی بریندار کتن. هفدم لگندوار در آیجی هنچ افغانی میدانی راگهاندن که ده هیاما ده سپیکا اپرسیون آگر بس ده هیزن رژیم باجاروک یادو ده بچک انگران آرمانج کرن و ان هولدان که باجاروک کنترول بکن. هر وسا همانچ افغانی اندان زانین که ده هیاما شروع پفچون انده فروکه این رژیم گندو باجار این گندوار در آیه بدجوارتر تو بارانده کن. هفدم لدر آیه هیزن ارتش آزاد را گهاندن که وان ایریشک رژیم به سر نفچه گمرک یا باجار رمسا و برسفدان. هر وسا ارتش آزاد ده خویانیه که ده دازانین که بریا که اپرسیون آگر بسته دست پی بکه لشکرین رژیم هولدان که هجمار کدن جنافچه و باجاران کنترول بکن لحیزن وی بتوندی برسفا ایریش نواندان و هجمار اک جه افسر و لشکرین رژیم کشتن. بولتن بردوامه لپشت نظرکی جیانگر رومانویس نافدار عرب شمو و خزمتاوی دواره چاند و زمان کردی دار.